Regarde les images, écoute le mot et montre la bonne image. Je vais te dire 5 mots. Une voiture, ramasser, le musée, décorer, midi. Regarde les images, écoute les phrases et montre les bonnes images. Samia et Karim vont visiter une ferme. Le matin, Lina prend son petit déjeuner. Amine doit prendre une bouteille d'eau et des lunettes de soleil. Sarah a construit un château de sable. Majd va à l'école en voiture avec sa mère. À quelle heure tu fais tes devoirs? Comment tu vas à l'école? Avec qui tu vas à l'école? Qu'est-ce que tu dois prendre avec toi pour visiter le musée? Tu es allé où pendant les vacances? Situation. Présente-toi, puis parle des activités que tu fais le matin et le soir. Dis ce que tu vas visiter et ce que tu as fait pendant les vacances. Box, paysage, joyeux, 10, aboyer, klaxon, exercice, crayon, voyage, 6, tuyau, taxi. Box, paysage, joyeux, 10, aboyer, klaxon, exercice, crayon, voyage, 6, tuyau, taxi. Amine se réveille à 6 heures. Samy va à l'école en taxi. Amine se réveille à 6 heures. Samy va à l'école en taxi.
سألت الطفلة أباها: لماذا يعمل الناس كل يوم؟ أجاب الأب: العمل يا بنيتي يساعد على توفير حاجاتنا ويجعل حياتنا أفضل، فكل عمل يقدم خدمة للناس. انظري مثلاً إلى النحال، كيف يكد في فرح وحب ويرعى النحل ويجمع العسل المفيد ليهديه لغيره. رد الطفل: فهمت، إننا نعمل لنكسب الرزق وننفع غيرنا. سألت الطفلة أباها: لماذا يعمل الناس كل يوم؟ أجاب الأب: العمل يا بنيتي يساعد على توفير حاجاتنا ويجعل حياتنا أفضل، فكل عمل يقدم خدمة للناس. انظري مثلاً إلى النحال، كيف يكد في فرح وحب ويرعى النحل ويجمع العسل المفيد ليهديه لغيره. رد الطفل: فهمت، إننا نعمل لنكسب الرزق وننفع غيرنا. سألت الطفلة أباها: لماذا يعمل الناس كل يوم؟ أجاب الأب: العمل يا بنيتي يساعد على توفير حاجاتنا ويجعل حياتنا أفضل، فكل عمل يقدم خدمة للناس. انظري مثلاً إلى النحال، كيف يكد في فرح وحب ويرعى النحل ويجمع العسل المفيد ليهديه لغيره. رد الطفل: فهمت، إننا نعمل لنكسب الرزق وننفع غيرنا. سألت الطفلة أباها: لماذا يعمل الناس كل يوم؟ أجاب الأب: العمل يا بنيتي يساعد على توفير حاجاتنا ويجعل حياتنا أفضل، فكل عمل يقدم خدمة للناس. انظري مثلاً إلى النحال، كيف يكد في فرح وحب ويرعى النحل ويجمع العسل المفيد ليهديه لغيره. رد الطفل: فهمت، إننا نعمل لنكسب الرزق وننفع غيرنا. سألت الطفلة أباها: لماذا يعمل الناس كل يوم؟ أجاب الأب: العمل يا بنيتي يساعد على توفير حاجاتنا ويجعل حياتنا أفضل، فكل عمل يقدم خدمة للناس. انظري مثلاً إلى النحال، كيف يكد في فرح وحب ويرعى النحل ويجمع العسل المفيد ليهديه لغيره. رد الطفل: فهمت، إننا نعمل لنكسب الرزق وننفع غيرنا.